ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا خوبصورت نظارہ، اور بوٹیاں نکیاں نکیاں جناب کیتیاں نے۔ چیک کراؤ۔ یہ مزید تھوڑا پانی وغیرہ اسی باسو یا کیا ہوسی؟ نہ، نہ، اس کی ذرا پنی پانی بس۔ اچھا، تھوڑا گریوی لنگر ٹائپ تھوڑا کرسو۔ ٹھیک، ٹھیک۔ ہائے، ہائے۔ بار بار ویڈیو چ ہاں۔ مطلب اچھنے پے کہ ساڑا ذکر نہیں کرنے پے کہ سارا خرچہ اساں کرنے پے۔ تساں سر اپنی او دکان نا دس چھوڑو نا ذرا ویڈیو۔ پردیسی۔ دیسی پردیسی سب بھرا کی بہت بہت عید مبارک ہوئے، اللہ خوش رکھے، آباد رکھے۔ واہ، ڈالیں۔ آج تو آپ نے بالکل جو ہے نا پروگرام صحیح بنایا ہوا ہے۔ مکس کرو جی۔ یہ سارا نہیں ڈالتے؟ ڈالیں گے نا تھوڑا۔ وہ افضل مروت والا کام نہ ہو جائے کہیں۔ سعد صاحب، آپ کچھ بتائیں۔ بہت اچھا، بہت محنت کیتی ہوئی اور اتنا ہی ذائقہ آیا۔ جی۔ اور صاحب؟ ماشاءاللہ، زبردست ہے۔ یہ چیک کرو جی دوستو، کتنی گھنی چھاں میں اس نے پھیلیا ہوا امب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ السلام علیکم جی، السلام علیکم پاکستان جی، میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت وچ حاضر ہاں دوستو۔ امید کرساں تمام دوست ٹھیک ہوسن، فٹ ہوسن اور خیریت نال ہوسن۔ اس ٹائم اساں موجود ہیں جی اپنے گراں تھوا خالصہ وادی گلور راجگان وچ، اور اج عید نا تیسرا دیہاڑا وا، اور اے اج پہلی عید ہی کہ جڑی اساں عید نے تیسرے دن اساں اپنی ویڈیو ریکارڈ کرنے پے ہاں، کوریج کرنے پے ہاں۔ نہیں تے اساں پہلے دن سارے معاملات دوستاں نال شیئر کرنے ہونے سے، لیکن بیماری نی، اس باہ نی، مجبوری نی وجہ تو پلستر چڑھیا وا، جس نی وجہ تو اساں اے معاملات نہ ریکارڈ کری سکے، اپنے پردیسیاں دیسیاں کی نظارے نہ کرائی سکے۔ تے اس نا کافی سارا ساڑے کی ارمان وی سا۔ تے اج عید نا تیسرا دیہاڑا وا، تے اساں دوستاں ساریاں ملی تے اے تھوڑا جہا پلان کیتا کہ کیوں نہ کوئی پارٹی وغیرہ چھوٹی جی، پارٹی کہتے ہیں، کیا کہتے ہیں؟ پارٹی ہے۔ اچھا، پارٹی وغیرہ رکھی جائے، تو اس لیے تمام دوست وہاں اکٹھے ہوں گے، تو پھر شغل میلہ بھی ہوگا، گپ شپ بھی ہوگی، تو اس وجہ سے ہم نے یہ سارا کٹا کھولا ہے۔ تے اے مطلب، اے بیٹھک کرنے نا مقصد اے آ کہ اساں، اصل وچ جس ٹائم بندہ بیمار ہونا نا، تے کسے وی چیز نا دل نہیں کرنا ہونا، کوئی ویڈیو بنایا، کوئی اس طرح نا ایکٹیویٹی شامل ہونے نا دل نہیں کرنا ہونا۔ اس وجہ تو پھر دل پر پتھر رکھیا اور اساں آخیا کہ اساں کیوں نہ اپنے پردیسیاں کی، اپنے دیسیاں کی اے نظارے کراں۔ کافی سارے دوستاں نے میسج وی آئے سے کہ یقیناً تساں ڈیمیج ہوئے ہوئے ہو تے ریکارڈ نہ کرن لگے کوئی نظارے، تے اساں پھر مناسب سمجھیا کہ اج پارٹی کرساں۔ مزید کتنے دوست موجود ہے، کیا کچھ پکنا پیا، اے کک حضرات کولوں پچھساں، ساری گفتگو کرساں۔ ساڑے نال آخر جیاں جڑے رہسو، فل دیسی ویڈیو ہوسی۔ امبے تھلے بیٹھے ہوئے ہاں اور مصنوعی ہوا جڑی ہے اس نال نہیں ہے، اللہ پاک نی طرفوں جڑی ہوا چلنی پی، اس ہوا نے اس سسٹم وچ اساں بیٹھے ہیں، بڑا مزہ اچھنا پیا، فل دیسی ماحول آ، گراں نا ماحول آ۔ مزیدار ویڈیو سٹارٹ کرنے ہیں، لیکن اس تو پہلے جڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں ساڑے چینل کی سبسکرائب کری کرو، گھنٹی نے بٹن کی دباؤ، اج مزیدار ویڈیو سٹارٹ کرنے ہیں۔ اب سب تو پہلے ادھر ذرا محترم چمچہ لاؤ نا، تساں ہر دیگا نے چمچہ ویسے ہی بنتے ہونے ہو۔ تے اے جناب، اے راجہ دنیال صاحب ہے۔ راجہ صاحب، ویلکم کرساں سر۔ تے تساں کول بالکل نہ پچھاں لگے کیا پکانے پے ہو۔ راجہ صاحب، توقیر صاحب موجود ہے، ویلکم کرساں۔ دبئی وچوں جناب سپیشل عید نی چھٹیاں گزارن آئے۔ تے کیا حال ہے سر، صحت ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اپنے چینل پر ویلکم کرساں۔ تے ویڈیو ٹھیک پہنچنی رہنی اتھے؟ ماشاءاللہ، بڑی فٹ پہنچنی جی۔ اچھا۔ انجوائے کرنے ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ کری دسنے ہاں، پورا انجوائمنٹ ملنا ہے۔ ماشاءاللہ۔ تے اللہ نی ذات تساں کی صحت زندگی دے۔ آمین۔ تے کیا اج پک رہیا، ذرا تھوڑا جہا دسو۔ اج بیف بنا رہے ہیں جی۔ اچھا۔ کیونکہ ذرا عید دی انجوائمنٹ کرانے ہیں۔ فل مطلب اے دیسی چولہا اور سارا سسٹم دیسی ماحول پیش کرنے۔ دیسی ماحول ہے جی۔ اچھا، تے اے بھائی ہوراں نال کیا ڈیوٹی ہے؟ بس اے وی ذرا جاچ سیکھنے پے کہ تساں چلے گئے ہو۔ اچھا۔ پھر اساں پیچھے ویسے ہر دیگا نے چمچہ بننے ہونے۔ ہاں، تساں انشاءاللہ اس تو بعد ماڑے ہتھاں نال کھاسو بیف ہے۔ اچھا۔ تے اے کتنی دیر رہی جی اس نا پراسس آ کیا کوئی؟ ایک گھنٹہ ایک اور۔ گھنٹہ ایک رہی ہے جی۔ تے باقی گلاں دنیال تھوڑا پچھنے آں، کیا کچھ اس وچ بایا لایا وے ذرا؟ بہت کچھ بایا جی، پیاز، دسی نہ سکنے اساں ہے۔ ہر چیز بائی وی ہے۔ اچھا۔ تساں کھاسو تے یاد کرسو۔ ماشاءاللہ۔ چلو جی دوستو، مزید ادھر گفتگو کرنے ہیں دوستو۔ پہلے دنیال صاحب، تساں پھر مڑی ادھر آ رہے ہو؟ چمچہ ماری آئے ہو، ویڈیو بنی گئی؟ ٹھیک ہے۔ تے کہ سب تو پہلے دسو کہ کپڑے وغیرہ ٹھیک ہے، اتکی کوئی دیہاڑ لگی؟ ٹھیک ہوئی گیا جی، الحمدللہ، اللہ پاک نا بہت بہت کرم۔ ماویں آخیا کرو نا، الحمدللہ، کلی حال۔ نہیں، نہیں، الحمدللہ۔ اچھا، نال عدیل صاحب موجود، عدیل صاحب کیا حال ہے؟ الحمدللہ۔ کوئی چھٹی چھٹی ملی وی؟ نال پیچھے۔ راج صاحب کیا حال ہے؟ بلال صاحب ٹھیک ہو؟ اویس صاحب، پارٹی نا انتظار آ۔ ادھر جناب جنید صاحب بیٹھے، اے اپنے سسٹم وچ۔ جنید صاحب ہتھ لائی چھوڑو۔ اس بچے نا کیا نام جی؟ عمر۔ عمر، کہاں سے آئے ہو آپ بیٹے؟ دولتالہ سے، ٹھیک ہے، بچہ بھی پارٹی نا حصہ وا۔ تو مزید تھوڑا جا اگر ادھر تساں کی وزٹ کراں، فل دیسی ماحول آ، ادھر باڑیاں وغیرہ نا نظارہ، اے امبیں تھلے اساں بیٹھے ہاں۔ تو اج نی ویڈیو فل دیسی ہے۔ اور اس سائیڈ تے چیک کرو، امب نی جناب ہے، نال امب بھی چیک کرو، اتھے لگے ہوئے۔ تے اے کوئی جھکھڑ شکھڑ جھولے جناب، تے چلو جلنے چائی وی کھڑساں۔ کیوں جی حسن صاحب، اساں اہم بندے تے ہن کیمرہ مارن لگے ہاں کہ جڑے تھکے ہوئے جناب۔ حسن صاحب، کیا کوئی پراسس آ؟ پراسس او کر رہے نے، پردیسی بھائی آئے، انہاں کی موقع دیتا۔ اچھا، تساں اج نہ پکا رہے؟ ساڑی چھٹی ہے۔ تھوڑے جے ادھر ہوئے ہو نا۔ تے کیا اس نا گوشت وغیرہ مکس کیتا ہوئے سارا جڑا کوئی؟ سارے اپنا اپنا حصہ پایا۔ اچھا، تے روٹیاں وغیرہ آہیاں وے، نان آہے وے؟ نان آہے۔ نان آہے۔ تے ایہہ گھنٹہ تے بڑا ٹائم لگسی جا پھر۔ او کیا ہے نہیں نا، ناشتہ کیتا ہوا۔ اتھے تساں نیٹ وی نہیں صحیح چلنا۔ عزیر صاحب، کتنی چھٹی ہے تساں نی؟ چھٹی ہفتہ انشاءاللہ۔ ہفتے واپسی ہوسی۔ چلو ٹھیک ہے، مزید دوستو ملاقات کرنے ہیں۔ دوستو، جتنے بھی ایونٹ ہونے، خوشی نا موقع ہونا، عید نا موقع بالخصوص تے سنگی دوست سارے کٹھے ہونے نا موقع ہی وہی ہونا۔ باقی اس تو علاوہ سارے جتنے احباب نال تساں نی ملاقات کرائی، کوئی پڑھنا پیا، کوئی جناب کسے نہ کسے جاب وچ مصروف آ، تے اے سارے جتنے بھی ایونٹ ہونے، زیادہ تر اساں نے یا کسے شغل میلے نا کوئی سلسلہ ہویا، ترتیب ہے تے کٹھے ہونے آں، وگرنہ اتنی پوری ٹیم گھٹ ہی کٹھی ہونی ہونی۔ تاں اساں مناسب سمجھیا کہ اس محفل کی، اس بیٹھک کی اساں ریکارڈ کریے۔ یقیناً اے یاداں ہونیاں، یاداں رہی جانیاں، انسان ختم ہوئی جانا، انسان نی زندگی ختم ہوئی جانی، اور انسان نی زندگی نہ وی اگر فی الوقت ختم ہویا، کوئی کس دنیا نے کونے چلا گیا سی، کوئی پاکستان نے کسے کونے، کوئی ملک تو باہر چلا جا سی، لیکن اے ویڈیو جس ٹائم ریکارڈ ہونی تے اے یادداشت ہونی، تے اساں وی اس کی یادداشت بنانے پے اس بیٹھک کی۔ مزید کھانے نا جڑا پراسس ہوسی، او وی تساں کی نظارہ نال نال کراساں، ساڑے نال جڑے رہسو۔ اس بندے نا جڑا نا راجہ دنیال نا جھاکا اتنا کھلتا ہوا نا جناب کہ اے آخنا کہ ماڑے زبردستی انٹرویو کنو۔ کیوں جی راجہ صاحب؟ نو جی۔ اور ہائے ہائے۔ بار بار ویڈیو چ ہاں۔ مطلب اچھنے پے کہ ساڑا ذکر نہیں کرنے پے کہ سارا خرچہ اساں کرنے پے۔ تساں سر اپنی او دکان نا دس چھوڑو نا ذرا ویڈیو تے۔ نہیں، تسی اپنی دکان نا دس چھوڑو نا۔ دکان ساڑی سارے بندے کو پتہ ہے جی، تساں کو پتہ ہی سمجھو سارے کو۔ قدیمی دکان۔ 35 سال پرانی۔ قدیمی شہر، قدیمی۔ قدیمی شہر۔ باقی دوستو، قدیمی شہر آ، اساں اپنے شہر نی قدر وی کرنے آں اور دلوں قدر کرنے آں۔ تھوڑا حال سا شہر نی، لیکن 9 ذی الحج کی روزہ وغیرہ رکھیا سا۔ تے جس ٹائم قدیمی شہر وچ فون کیتا گیا، قدیمی دکان وچ راجہ دنیال صاحب کی فون کیتا گیا کہ بھئی کوئی سموسے جناب پتہ کرو کسے دکان وچ، تقریباً عصر نا ٹائم سا۔ تے دنیال صاحب آخنے اس پورے قدیمی شہر وچ سموسے ساڑے کی نہیں لبھے۔ تے تساں سموسیاں کی رونے پے ہو، ایک بندہ آیا، او چاہ نی اس کی طلب سی، تے اس قدیمی شہر نے سارے شہر وچ پھریا، لیکن اس کی چاہ نہیں لبھی۔ تے بہرحال قدیمی شہر، اللہ پاک ساڑے شہر کی آباد رکھے اور نظر بد تو بچائے۔ جی توقیر جی، کو نیڑا لگا کم؟ بس جی نزدیک ہی آ انشاءاللہ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا خوبصورت نظارہ، اور بوٹیاں نکیاں نکیاں جناب کیتیاں نے۔ چیک کراؤ۔ یہ مزید تھوڑا پانی وغیرہ اسی بس ہو یا کیا ہوسی؟ نہ نہ، اس کی ذرا بھنی پانی بس۔ اچھا، تھوڑا گریوی لنگر ٹائپ تھوڑا کرسو۔ ٹھیک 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 ٹھیک، زبردست۔ اذان ظہر وی سٹارٹ ہوئی گئی جی۔ تساں اپنے پراسس پر اچھو نا سر۔ ہاں، تساں ہن اچھو نا کوئی جناب۔ حاجی جمیل صاحب جناب اذان پڑھن لگے، ویڈیو تکنے ہونے ساڑے پکے ویور ہے۔ تھوڑا جہا اس نظارے کی کیچ کریے، انہاں نال پچھے آواز وی آ جائے۔ چلو اس پانے۔ واہ جی واہ، فل دیسی ماحول، فل دیسی نظارہ۔ تھوڑا جہا دور ہے، تساں کی امبے نا نظارہ کرانے آں بھئی، جس امبے تھلے اساں بیٹھے ہوئے آں۔ اے چیک کرو جی دوستو، کتنی گھنی چھاں وی اس نی پھیلیا ہوا امب۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، زبردست۔ سارے ویور ہے ساڑے، بھائی تکسن اپنے نظارے بعد ویڈیو وچ۔ آپ یہ کیا ڈالنے لگے؟ دہی، یوگرٹ۔ واہ، ڈالیں۔ آج تو آپ نے بالکل جو ہے نا پروگرام صحیح بنایا ہوا ہے۔ مکس کرو جی۔ یہ سارا نہیں ڈالتے؟ ڈالیں گے نا تھوڑا۔ وہ افضل مروت والا کام نہ ہو جائے کہیں۔ پروگرام نہیں بنتا، نہیں بنتا پروگرام۔ نہیں، ساری بات نہیں کرتے نا، کہ ویور ہمارے پھر محسوس کر جاتے ہیں۔ ڈالو، ڈالو۔ واہ، کیا بات ہے جی، واہ واہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس ہن کتنا ٹائم لگسی جی؟ اوکے جی۔ بس 20-25 منٹ۔ 20-25 منٹ، ٹھیک ہے انشاءاللہ۔ چلو، نان وغیرہ منگائے ہوئے حسن صاحب؟ جی۔ کے کے نان؟ یہ بندے۔ پروگرام ریڈی ہے۔ پروگرام ریڈی ہے، وگرنہ پروگرام افضل مروت والا بھی ہو سکتا ہے۔ وہ کھانے کے ٹائم پتہ چلے گا پروگرام، جس وقت چیک کیا جائے گا کھانا۔ دوستو، ساڑے اس پارٹی نے روح رواں اور ساڑے صدر صاحب آ گئے، ماڑے ماموں جان حاجی ابرار صاحب۔ السلام علیکم سر۔ حاجی جی، تساں نال ادھر تکو۔ السلام علیکم جی۔ ٹھیک ہو؟ خیریت ہی؟ الحمدللہ۔ سب تو پہلے عید کیسی گزری ہے، دسو؟ الحمدللہ، شکر۔ بہترین گزری۔ تے اپنے جتنے بھرا تکنے پے دیسی پردیسی۔ دیسی پردیسی سب بھرا کی بہت بہت عید مبارک ہوئے، اللہ خوش رکھے، آباد رکھے۔ آمین جی۔ جی، حاجی صاحب نی طرفوں اساں سلام قبول کری گھندا۔ تھوڑا جہا حاجی صاحب کول پچھاں کہ بھائی، کافی عرصہ اے وی باہر رہے، کیڑے سن حاجی صاحب باہر رہے ہو تساں؟ جی، میں سن 2000۔ سن 2000 تو کتنا ٹائم؟ 2011۔ اس وچ چھٹی اچھنے رہے ہو؟ مطلب 10 تو 11 سال حاجی صاحب رہے۔ اس ٹائم، حاجی صاحب، ہتھاں نا دور سا؟ ہتھاں نا دور، کیسٹاں نا۔ ہائے ہائے، اے بڑی پوائنٹ آلی گل ہی دوستو۔ اج کل پردیس، یقیناً پردیس ہی ہونا مشکل ضرور ہونا، لیکن دوریاں کافی ساریاں گھٹ ہوئی گیاں۔ اس نی وجہ ہے کہ اے موبائل تساں تکی کنے ہو، واٹس ایپ، سکائپ، ایمو یا اے جتنیاں ویڈیو یوٹیوب پر چڑھنیاں یا دیگر پلیٹ فارم پر، بندہ اے تکی کنا پردیسیاں اپنے نال جتنے بھی اے دیسی پردیسی ساری ایک دوئے نال گل گفتگو کری کنے۔ اس ٹائم تساں خط لکھنے ہونے سے ہو۔ خط ہونے سے، کیسٹ۔ اور ایک گلا نی میں وضاحت کرساں، حاجی صاحب نی رائٹنگ بڑی پیاری ہے، انہاں نا کوئی خط ماڑے کی اگر گھر لبھی گیا تو میں او نال تھا ویڈیو شامل کرساں، لیکن اے کہ بہت پیاری رائٹنگ ہونی سی۔ عید کارڈ ہونے سے۔ عید کارڈ بھیجنا سا، اور اس ٹائم پردیس اصل وچ او ویسے او ہونا سا، کیا آخنے ہو جی؟ تے او مشکل ہونا سا یقیناً، خط پتہ نہیں کس ٹائم پہنچسی، کس ٹائم جناب گھر آلے تکسن، پھر او خط بھیجسن۔ کیسٹاں نا دور، خط نا دور تھوڑا تھوڑا اساں کی وی یاد آ کہ کیسٹاں اچھنیاں ہونیاں سیاں، بالخصوص کراچی ساڑے ماموں رہنے سے، انہاں نیاں کیسٹاں جس ٹائم اچھنیاں سیاں، حاجی ذوالفقار، ماموں ذوالفقار صاحب جیڑے فوت ہوئی گئے، انہاں نیاں اساں اور کافی سارے خط وغیرہ پڑھے۔ تے آخنے نا مقصد اے آ کہ او مشکل پردیس سا، اج آلا پردیس آسان آ۔ بہرحال مزید کھانے نے کیا دیری ہے جی؟ اسد صاحب؟ 10، 15 منٹ۔ یار، 10، 15 منٹ کیڑے مکسن؟ نہیں، مکی گئے سن 10، 15 منٹ ہے، چیک کرو۔ بس روٹیاں واسطے بندے بھیجے ہوئے۔ انتظار بہت بری چیز ہونی۔ ماڑا ایک دوست آ، او وی ذکر کرنا ہونا کہ انتظار برا ہونا۔ تے اے اسد صاحب آخنے کہ 10، 15 منٹ رہنے۔ تے چلو، 10، 15 منٹ پھر مزید ویٹ کری سکنے آں۔ ہن ساڑا کوئی زور تے نہیں چلنا اگا اگے، کیونکہ اگ جتنا تیز چلسی، اتنا جلدی کھانا تیار ہوسی۔ مزید کھانا جس ٹائم تیار ہوئے، تے جس ٹائم دسترخوان لئی جاسی، تھوڑا جہا نظارہ تساں کراساں۔ تے کوشش کرساں کھانے نی ویڈیو میں اتنی زیادہ نہ بنانا ہونا، پسند نہ کرنا۔ باقی جتنے احباب کھانا ایک ایک نوالا گھنسن، انہاں کولوں اتنا ضرور پچھساں کہ دسو بھئی ذائقہ کیسا وا۔ اللہ جی، تیار ہوئی گیا جی لنگر، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ اے دوئے احباب، انہاں دویاں نی محنت آئیاں۔ تے ہن اے جناب کیا ترتیب ہوسی نال؟ کوئی نال پراتاں شراتاں چ بس او کس طرح کرسو؟ پلیٹاں چ؟ اے گروپ بنائی چھوڑو نا ذرا، ویڈیو چلنی پئی، پتہ چلی گیا۔ او گروپ لادا وا؟ خطرناک گروپ، کیونکہ ساتوں والے جو ہے نا، وہاں سے ادھر ادھر۔ سعد اور حمزہ، یہ جتنا یہ لادا گروپ آ، ساڑا گروپ ادھر آیا۔ کیڑا گروپ آ جی؟ نہ، نہ، ویڈیو کھانے نہ بنانے ہونے، اساں صرف ایک ایک تو نوالا گھنسو، تو اساں صرف پتہ کرساں کہ بھائی، اے ساڑے جتنے بھی اے احباب انہاں بنائی، انہاں نی محبت نا جڑا اظہار آ، او کیسا اساں کی ذائقے وچ بھی محسوس ہویا یا نہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، زبردست۔ حسن صاحب بالکل جناب آنٹی دا کردار ادا کرنے پے۔ جتنا ہی کردار کرنا، اتنا ہی کھانے بھی کردار ادا کرسن۔ اے گل بڑی پوائنٹ آلی ہے۔ ماشاءاللہ۔ ذائقہ بھی ماشاءاللہ اور خوبصورت خوشبو بھی اچھنی پئی ماشاءاللہ جی۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ، گروپ لادا ہو گیا، ساڑا گروپ لادا۔ ساڑے گروپ وچ جناب حاجی صاحب ہے۔ حسن تاں نہیں ساڑے گروپ وچ دنیال؟ اس کی لادا رکھسو یارا۔ تساں نا لادا ادھر، ساڑا ضدی گروپ آ تے تساں نا لادا گروپ آ، تساں لادا ہو جاؤ۔ فرمائیے۔ پھر من گئے یارا۔ ماشاءاللہ جی، احباب جی، عزیر صاحب۔ زبردست۔ ادھر انہاں موڑو ذرا۔ سعد صاحب، آپ کچھ بتائیں۔ بہت اچھا، بہت محنت کیتی ہوئی اور اتنا ہی ذائقہ آیا۔ جی۔ اور صاحب؟ ماشاءاللہ زبردست ہے۔ اس سائیڈ تے کابینہ بیٹھی ہوئی، بس دوستو ہن آخر ہی تھوڑی جی گپ لاساں، پھر ویڈیو جڑا نا اینڈ کری چھوڑساں۔ دنیال صاحب بہترین نا؟ زندہ باد۔ دنیال نی آواز ہی نہیں نکلنی پئی۔ اس تو پہلے اتنیاں گلاں جڑا بانا سا، تو ہن بولنا ہی کوئی نہیں پیا۔ روٹی ٹائم گلاں نہیں بائیاں ہے، بالکل ٹھیک۔ جی دوستو، امید کرساں جی اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی، ایک نوی ویڈیو نال، ایک نویں ولاگ نال تساں نی خدمت چ دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، اس دعا نال اجازت گھنساں۔ دعا کریے جی۔ جتھے پیر آیا، اتھے پاکستان زندہ باد، اللہ سوہنے نے۔